بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنی شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیہ بداں۔ لہتیں برات منا جست کن کہ مردم جو ہستیں تنقید کناں، فضولیں تنقید کناں۔ ایشیں کہ تنقید کنگ اور تنقید برداشت کنگ یک خوبصورتی انسان توکا، بلے ما بزاناں کہ مئے تنقید کنوک کایاں اور مارا سوج دئوک کایاں۔ ما چار قسم جو ہستیں انسان بارہ گپ کنی نے۔ اے چاریں قسم انسان بارہ تو بچار کہ ہما مرد ترا تنقید کنگا یا کہ مرد ترا خوشامد کنگا، تعریف آئیں، آ حقیقتاً تعریف کنگا یا کہ نہ۔ لہتے ایشی من نہ سمجھاں، من نہ سمجھاں، لہتے مردم مئے نیک بیتیں، مئے جو ہستیں خیر خواہ بیتیں، بلے ما آئی را برداشت نہ کناں۔ انچو کہ یک پتیں، پت وتی چک ءِ واسطہ خیر خواہ ایں، لوٹی منی چک ءِ واسطہ شری بیتیں، آرا گوشی، آرا تنقید کن، آرا سوج داں، بلے اے تنقید برائے اصلاح بیتیں، تنقید برائے تنقید نہ ایں، بلے اصلاً ایشی ما تنقید برائے تنقید ءَ ما کائیں تنقید برائے اصلاح گوں مکس کناں۔ اولی ایشی، اولی قسم مردم ما گوشاں لبر تئی چاہنے والا، تئی محبت کنوک۔ تئی محبت کنوک ہما تئی دوستی بیت، تئی سنگتے بی یا پت بیت یا مات بیت، آ ہر وقت لوٹی منی چک ءِ واسطہ خیر بہ بیت۔ تئی گد خراب بنت، ترا نصیحت کن، بیٹا اے گداں گورا مکن، تئی واسطہ خراب انت۔ اے چمپلاں پادا مکن، تئی واسطہ خراب انت۔ یا تو جاگہ نشتے مردمے کرا تقریر کنئے، گپ جنگا ئے، ترا ڈائریکٹ گوشی تو اے گپ جتگا، بلے اے گپ اے وڑ بیتیں شترا۔ یا کہ تئی واسطہ فخر محسوس کن۔ آئی اے وقت ہر وقت خواہشات بیتیں کہ تو روچ پروچ ترقی بکنے، روچ پروچ دیما برو، روچ پروچ تئی توکا شری بیتیں۔ اشرا گوشن لبر، تئی چاہنے والا۔ تئی دوستی بوت کن، تئی سنگتی بوت کن، تئی ماسٹر مائنڈ بوت کن، تئی مات بوت کن، تئی پت بوت کن، تئی برات بوت کن۔ مارا نوں زانگ لوٹی کہ اے مردم مارا نصیحت کنگا ایں، مارا گوشگا ایں، مارا تنقید کنگا ایں۔ اے تنقید برائے اصلاح ایں، تنقید برائے تنقید نہ ایں۔ اچھا، دومی قسم مردم، آ مردم ہما کرٹیسائز کناں تئی عمل سرا۔ تو ہما کارے کنگا، ہما کار سرا کرٹیسائز کناں۔ جیسا من یک ویڈیو بنانی راہ دیں، منا آ مردم سک دوست با، آ مردم کو محبت بیتیں کہ منی ویڈیو جلا کمنٹس کناں اور آوانی کمنٹس جو ہستیں منی طبیعت مطابق بلے نیاں، بلے منی واسطہ اصلاح آں، منا سوج دیاں۔ آ منی جندا نزاناں، منی شخصیت نزاناں، من کئے اوں، من کجا نشتگوں، چونیں مردمے۔ آ صرف منی کارا زاناں۔ آ منی کار سرا تنقید کناں تو سمجھو یہ منی واسطہ یک رحمتے۔ ما آوانی تنقید ویلکم بکنی اور آوانی سرا وتی اصلاح بکنی۔ سیمی قسم مردم ہستاں، آ ما گوشاں خوشامد کنوک۔ آ خوشامد کنوک، آ ترا زاناں، تئی سیاداں، ہمسایگاں یا تئی سنگتاں، آ ترا خوشامد کناں۔ ایون تئی خرابیں چیزے بھی تئی تعریفا کناں۔ تو چونیں مردمے، تو ماشاءاللہ شر گپ کو، تو ٹیٹ نشتے، تو ٹیٹ گپ کو، تو شریں مردمے۔ اے سیمی قسم مردمے۔ اے خوشامد کنوک مردماں۔ اصلاً مارا ترسک خوشامد کنوک والا چی لوٹیتیں۔ چارمی قسم مردم باں، آ حاسد باں، حسد کنوک مردم باں۔ حسد کنوک مردم ہمایاں کہ آ ترا زاناں، تئی قابلیت ءَ زاناں، تئی ایبلٹی ءَ زاناں، تو چہ قسم مردمے۔ بلے آ کوشش کناں کہ تئی درجہ ءَ، تئی جاگہ ءَ برساں، رست نہ کناں، آ تئی واسطہ حسد کناں۔ ترا ضد کناں، تئی ہر گپ ءِ سرا ضد کناں، تئی سرا حسد کناں۔ بلے حسد یک بیماری یے۔ حسد والا مردم ءِ سرا ما پریشان آں، بلکہ دعا بہ کناں، یا اللہ، اشی حسد ءَ ختم کن۔ پرچا حسد والا مردم وتی جند ءِ اصلاح ءِ بارہ نہ سوچی، وتی شری ءِ بارہ نہ سوچی، وتی جند ءِ ذات ءِ بارہ نہ سوچی۔ آ ہر وقت دگرانی تنقید کنگ، دگرانی جو استیں پشتا کپگ ءِ واسطہ وتی جند جو استیں ضائع کتا۔ دنیا ءِ توکا ہر مردمے بہترین انسان ہمائیں کہ آ جو استیں تئی اصلاح کن۔ تو منی آخری گپ ایش انت کہ چاریں قسم مردم بزانے، یکے تئی لبریں، تئی چاہنے والے، آ ترا تنقید کا، تنقید برائے اصلاح بیتیں۔ دومی مردم کرٹیسائز کا، تنقید کا، بلے آ تئی جندا نزان، آ تئی درآمدیں مردمے، تئی پہچان نہ کن، بلے آ صرف تئی کار سرا تنقید کن۔ تو اگر اسپیکرے، موٹیویشنل اسپیکرے، اگر تو عالم دین ئے، اگر تو چی ئے، آ تئی ہما کار سرا تنقید کن۔ سیمی قسم مردم نشان خوشامد والا۔ خوشامد والا مرد ترا زان، تئی نزدیک مردمے، تئی سنگتے، آ صرف خوشامد کن۔ آ تئی شریاں ترا نہ گوشی، تئی خرابیانی بھی تعریف کن، تئی شریانی بھی تعریف کن۔ اے وڑیں مردم ہمایاں کہ مردم آخری آسا جہنم ءِ توکا برا کائے رسیننتے۔ تو اے وڑیں مردم بچگ لوٹیتے۔ چارمی قسم مردم حاسد ہم۔ حاسدیں مردم آ ترا زان، تئی پہچان والا مردمے، تئی نزدیک مردمے، بلے تئی ایبلٹی آئی ءَ را پسند نہ بیتیں، پرچا کہ آ اے جا منزل ءَ رسگ لوٹے، آ منزل تو رستے ءَ رست نہ کن۔ تو ہمے واسطہ اے چاریں قسم مردم مارا زانگ لوٹاں، ایشاں چہ مارا جو استیں پہچان کنگی کہ مات پت میں کیاں، سنگت میں کیاں، کرٹیسائز والا کیاں اور جو استیں خوشامد والا کیاں۔ امید کہ شر ویڈیو شر دوست بیتیں، اللہ شر جزائے خیر بدن۔